أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مشق آدم آمن مالك أبواه آتاني غاوين يا صالح إلهنا هذا كتاب رسالات ذلك همزة كرا زبر دال زبر د آد ميم زبر ما آدم همزة كرا زبر ميم زبر ما آم نون زبرنا آمن ميم كرا زبر ما لام زين لي مالي كاف زين كي مالكي همزة زبر با زبر با أبا واو کھڑا زبر وا أبا وا ها پیش ہو أبا واہو همزة کھڑا زبر تا کھڑا زبر تا آتا نون یا زیرنی آتانی غین کھڑا زبر غا واو یا زیروی غاوی نون زبرنا غاوین یا کھڑا زبر یا صاد کھڑا زبر صا یا صا لام زیر لی یا صالح حا پیش حو یا صالح همزة زیر ای